میں مدینہ منورہ سب تو پہلی واری حاضر ہویا سن 82 جی. کنے سال ہو گئے نا؟ 29 سال ہو گئے. میں جدو مدینہ شریف پہنچیا مینوں مدینہ شریف دے لوکاں نے خود ایک گل سنائی کہ حاضر ہوئے مدینہ منورہ شیخ الاسلام حضرت خواجہ محمد قمر الدین سیالوی رحمت اللہ علیہ. او والہانا کدی اینو چوم کدی اینو چوم کدی اینو کدی اوس دیوار نو چوم کدی اوس جالی نو چوم. جدو شرطیاں ویکھیا تے شرطے نہ رہ سکے. انہاں کہا بابا استفل انتا کی کری جانے اے وہذا شرک اے چومنا شرک ہے. خواجہ صاحب بہت بڑے علامہ بھی سن, میرے پیر ہی نہیں سن, بہت بڑے عالم دین تھے, عربی بڑی شاندار بولتے سن. وہ شرطے دو منٹ نہ کھلو سکے ہو گئے, ٹوٹ ہو گئے جناب, چلے گئے. وہ لے کے آ گئے اپنے مولویوں نو متویوں. متوی بھی تو گل نہیں سن کر سکتے خواجہ صاحب نال, بھی تھوڑی دیر بعد دوڑ گئے. جس ویلے متویاں ویکھیا ساڈے کولوں گل نہیں بنتی, پھر انہاں طے کیتا کہ ہن اس بابے دا مناظرہ کرانا ہے مدینہ شریف دے قاضی نال. ایک کمرہ انہوں نے طے کر لیا. وہ سارے قاضی صاحب تے دوجے بھی آن کے بہ گئے تے خواجہ صاحب نے بھی انہیں بلایا مناظرے واسطے. خواجہ صاحب بھی پہنچ گئے مناظرے واسطے. جانے ہی فرمان لگے یار جے اجازت دیو تو میں دو رکاتاں نہ پڑھ لواں. انہوں نے پڑھ لے تو بابا دو رکاتاں پڑھ لے. ہوں خواجہ صاحب نے دو رکاتاں انج شروع کیتیاں, نہ کدی کسی کتاب وچ پڑھیاں نہ سنیاں نہ ڈٹھیاں. اچی اچی نیت کیتی, عربی وچ کیتی, میں تمہیں پنجابی, دو رکات نماز نفل عبادت اللہ تعالیٰ دی, منہ طرف کعبہ شریف دی, اللہ اکبر سبحانک اللہم وبحمدک, سنا بھی پڑھی اچی, فاتحہ بھی پڑھی اچی, بعد علی سورت بھی پڑھی اچی, پھر اللہ اکبر کہہ کے رکوع چلے گئے. اچھی اچھی سبحان ربی العظیم سبحان ربی العظیم سبحان ربی سمع اللہ لمن حمدہ ربنا لک الحمد کہہ کے کھڑے ہو گئے. وہ بٹر بٹر دیکھی جا رہے ہیں بابا کری کی جا رہے ہیں, انج بھی نفل پڑھی دینے بلا. ہن خواجہ صاحب اللہ اکبر کہہ کے سجدے گئے تے متھا نہیں لایا, جانے چمیا پڑھے سبحان ربی العلیٰ, پھر چمیا سبحان ربی العلیٰ, متھا نہیں لایا, پھر چمیا سبحان ربی العلیٰ. دو رکعتیں انج ہی پڑھی. وہ بڑا کور کے ویکھ رہے ہیں انہوں نماز ہی نہیں آتی, یہ سارے نال مناظرہ کرے گا. جدو خواجہ صاحب نے سلام پھیر کے آخیا نا چلو مناظرہ شروع کرنا, کہ چلو بابا تیرے نال مناظرہ کی کریے, تین تو نماز ہی نہیں پڑھنی. ابھی فرمایا میں کیوں نہیں پڑھنی, اور تیری نماز نہیں ہوئی. فرمایا کیوں نہیں ہوئی, میں وضو کیتا سی کہ نہیں ہاں کیتا سی, پھر میں تہاڈے سامنے قبلے وال منہ کیتا کہ نہیں ہے کیتا, پھر نیت کیتی کہ نہیں ہے کیتی, تکبیر تحریمہ کہی کہ نہیں ہے کہی, پھر میں سنا پڑھی اچھی کہ نہیں ہے پڑھی, سورت فاتحہ پڑھی کہ نہیں پڑھی, پھر میں بعد والی سورت پڑھی کہ نہیں ہے پڑھی, پھر میں رکوع گیا کہ نہیں ہے گیا, پھر تسبیحاں پڑھیاں کہ نہیں ہے پڑھیاں, پھر میں سمع اللہ لمن حمدہ ربنا لک الحمد کہ کھڑا نہیں ہویا کھڑوتا, پھر میں سجدے نہیں گیا, تین واری چمیا نہیں, کیوں یہ ہو تیری غلطی ہے نا, توں چمے متھا نہیں نہ لایا, جنی دیر تک متھا نہ لگے بابا سجدہ نہیں ہوندا, سجدہ نہ ہوئے تو نماز نہیں ہوندی. فرمایا اچھا میں نیت بھی نماز دی کراں تے منہ بھی قبلے ول کراں, تکبیر تحریمہ بھی پڑھاں, سنا بھی پڑھاں, قرآن بھی پڑھاں, رکوعے بھی جاواں, پھر رکوعے کھلوئے سجدے جا کے صرف متھا نہ لاواں, چما سبحان ربی یا لالا بھی پڑھا تے سجدہ نہیں بنتا, تے جدو میں روزے دی جالی نو چمیا سی نماز دی تے نیت بھی نہیں سی, جے ایتھے سجدہ نہیں بنتا تے چمن لگیا کتھوں سجدہ بن جائے گا.